تعال تعال. والله شخصية، والله شخصية، والله شخصية. بلا إدارة قوية. تعال. اي والله. غصبا عليك تسمع كلامي، انا هني المدير. انا اقول لك تسوي كذا تسوي كذا. من يكلم ذا الحين؟ وجبريت. وجبريت. خلاص بس تعال، خلاص تتنكعنا هنا، تتنكعنا. ترى اخر رحله وياك ادب سواق ثاني. تعال خلاص تعال. خلاص اعتبر رحله ثانية ما بنت سواقنا. فصله. بس قاعد اتكلم ولا تمثيل يوم شفتني جاي؟ لا تكلم ولا تمثيل يوم شفتني جاي؟ لا ابو دخ ما مثل اكلم. طلع لي المكالمة، طلع لي المكالمة، طلع المكالمة. شو المكالمة؟ طلع المكالمة. حق شنو؟ اللي كلمت ابو شبريت طلع. اي كلمته توي وحشرته، قلت له ما تجي الحين. مكالمة. ها؟ طلع لي المكالمة انك قاعد تكلم ابو شبريت. زين خل الجماعة يجون، يلا. طلع لي المكالمة. لا في الباص مستعجل. بقول لك شيء ما تدري عنه. ترى ابو شبريت ورا. وين؟ ورا الباص. ورا هنا ويكلم اياه. ورا الباص.